رزق روزي عزت جي ڏي، زندگي سٺي گذري هر ڪنهن جي. ها سيٺ جي. بابا هي گاڏي جو خانو خراب ڪري ڇڏي، هي گاڏي ڪو هلائڻ جو طريقو آهي ڇا؟ گاڏي ته صحيح پئي هلي، تاريخ به توهان کي 2500 2000. ڪٿي ٿي 2500 ملي ڏينهن، ڪٿي ٿو خواب نٿو ٿئي ڇا؟ ڪڏهن ڏناسين؟ چاٻي ڪٿي؟ چاٻي لڳي پئي آهي، ڪرائي تي وڃڻو آهي. ڪٿي ٿو ڪرائي تي وڃي؟ ڪنهن جو ڪرايو؟ ڪرايو ڪون ٿو ڏيان ڪرائي تي؟ هل گاڏي توکي مون وٺي ڏني هن پوتي شي نئين گاڏي توکي وٺي ڏني، گاڏي جي ڀيڪ ڪري ڇڏي. سائين گاڏي هلي ٿي، تون ڄائو وين ته هن پوزيشن ۾. ڄائو وين ته بابا گاڏي ته توکي اڃا مهينو مون ٿيو وٺي ڏني ته مهيني ۾ هيء حالت. سائين ڪپڙو هڻان پيو، مزوري روزگار ملي ٿو وڃون ٿا. رڳي ڪپڙي تي هلائڻ رنگ مگ اڏائي ڀينگ ڪري ڇڏي. چاٻي ڏي، چاٻي. چاٻي هيء پئي هي گاڏيء ۾ لڳي پئي. هيء چاٻي. تون هل، ڪونه ٿو کپي، هل. يار ڇا ٿئي ٿو؟ ڀينگ ڪري ڇڏي گاڏي جي. گاڏي، گاڏي ڇا هئي ڇا؟ گاڏيء جي 14 لک واري گاڏيء جي هيء حالت، هيڏا هيئن آء، هيء حالت آهي گاڏيء جي. ير ڪو ڪم روزگار به ڪونهي. تنگ اچي آيون بيروزگار ويهي ويهي. ڪي ڪو پيسو آهي بيروزگار ته ماڻهو زندگي ذلالت ۾ آهي هاڻي ڪٿان کان ڪم نهاريون ڪوڙو ڪم روزگار هجي ته لڳي وڃون روزي سان بهتر آ بهرحال هلون ٿا ملي ويندو ڪٿي نه ڪٿي ڪم. يار ڪو ماڻهو ڳوليون ڊرائيور ته گاڏي ان کي ڏيان ۽ گاڏي پڇي ڇا ڪندي ڪجهه نه ڪجهه ڪمائيندي آڻيندي ڏيون ڪجهه ماڻهو ڪو ڪونه ٿو لڀي ڀلا ڪو ڊرائيور وائيور ڪو ڏيون ان کي. يار ملي ڪو ڪٿي روزگار ته اڄ روزي ڪيون ها السلام عليڪم. وعليڪم السلام بابا. ها سائين. بابا ڪير آهين؟ پيار آ. شڪر آهي الله جو تون خوش آهين خير؟ خير مالڪ سائين جا ڪرم آهن. خبر ڏي ڪي ڇا ڪندو آهين؟ آئون جيڪي من هر فن مولا آهيان سڀ ڪم ڄاڻان ٿو. ڊرائيوري ڄاڻين ٿو؟ ها پوء ڊرائيور ته انٽرنيشنل آهيان. ها ها. يار ته پوء مون وٽ ڊرائيور آهي ڪونه ۽ گاڏي هلائي منهنجي. ههڙي هي مون ته اهو ڪم پئي نهاريو. ها ها باقاعده هلايان ڇو نه. گاڏي هاڻي مون پاڻ. اچا هي ڪهڙو ماڊل آ؟ ماڊل 627. 627 آ بهرحال صحيح آ. ها 627 بهترين آهي. بهرحال صحيح آ چاٻي ڏي نه مونکي. چاٻي هي اور آئي آهي. هل هاڻي تون ويهه ته پوء هلون ٿا شروعات ڪيون ٿا. ها. ڏسان ڀلا تنهنجي ٽيڪنيڪل ڏسان ڀلا پوزيشن ڇا آهي. ير گاڏي ڪڏهن هلائي ته ڪانهي ٺپ معنيٰ گاڏي آئون اسٽرنگ تي ته آيو ڪونه آهيان پر هاڻي روزي لاء ته سڀ ڪجهه ڪرڻو پئي ٿو بهرحال ڏسون ٿا هاڻي ڪيون ٿا سيٽ اپ ٿي وڃي معنيٰ الله ڪري هي چاٻي آهي چاٻي به آهي اوڪي دادا. ابا ڏسي جا ٿو هاڻي هل. ها هلون ٿا هلون. هل ڀلا. هي ته ٻيو گيئر لڳي ويو. اڙي بابا هلائي ئي ڪڏهن. ها باقاعده ڊرائيور آهيان. اڙي بابا هلون ٿا هلون مسئلو نه آهي. اڙي ته هلائي ئي ڪڏهن ڪڏهن نه گاڏي منهنجو ڊرائيور آهيان. ڊرائيور ڇا جو گاڏي هلي. نئين گاڏي آهي. نئين گاڏي هلندي ائين. ان حساب سان ڪجهه ٿيندو هيڏانهن هوڏانهن نئين گاڏي چڙهيو ٿورو صبر ڪر اڳيان وڏو سيٽ اپ ٿئي ٿو. اڙي هلائي نظر 60 تي اچي وئي هلائي ٿو هي. بابا ڪجهه ڪجهه ٿيندو آهي نه ظاهري ڳالهه آهي هاڻي نئين گاڏي آهي نئون ماڻهو چڙهيو آهي ته معنيٰ ٿيندو نه. ته هل ڀلا ٿورو. ها بابا. اڙي ٿوري ته نه گاڏي وال نه ويٺ. اڙي خدايا ٻانها آئون به روزي ڪرڻ آيو آهيان. روزي ڪرڻ آيو ته بيروزگار آهيان مزوري ڪرڻ يار بيروزگار ئي وڃي تنگار ڪرڻ پاڻي ٻيو ٿو ڪري ته هرو ڀرو ها ڏس هلائي ڪيئن هلائي. ابي ڍور جي تو ٿڏ لا لا گاڏي وا لا ويٺ لا ويٺ گاڏي وا لا گاڏي وا. وي ته صحيح چاچا. بيٺ. گاڏي ائين هلائجي. نه آئون اصل ۾ ڇا آهي معنيٰ ويريفائيڊ ڊرائيور آهيان. ائين ويريفائيڊ ٿيندو.